سنڌ سرڪار جو انقلابي قدم. تعليم کاتي سنڌ طرفان سرڪاري اسڪولن ۾ آن لائين حاضري لاء S A M R S app لاڳو ڪئي وئي آهي. عام طور تي اسڪولن ۾ ڪاغذي اٽينڊنس رجسٽر تي حاضري نوٽ ڪئي ويندي آهي پر هاڻي S A M R S app ذريعي موبائل اپليڪيشن تي هر شاگرد جي رجسٽريشن ڪارڊ جي اسڪيننگ ذريعي آن لائن اٽينڊنس ورتي ويندي. رجسٽريشن لاء پهرين هر ٻار جي تصوير ۽ مڪمل ڊيٽا پٽ ڪرڻي پوندي. ان کان پوء هر شاگرد لاء هڪ يونيڪ I D يعني رجسٽريشن نمبر جنريٽ ٿيندو. هر صبح جو شاگرد واري واري سان موبائل ۾ آن ٿيل S A M R S app تي سامهون پنهنجو رجسٽريشن ڪارڊ شو ڪري پنهنجي اٽينڊنس لڳائيندا. اهو ڊيٽا چند سيڪنڊن ۾ اپڊيٽ ٿيندي ۽ شو ٿي ويندي. ياد رهي ته حاضري صرف اسڪول جي مقرره حد ۾ ئي لڳائي سگهجي ٿي. غير حاضر رهندڙ شاگردن جو ميسيج الرٽ انهن جي والدين جي نمبر تي سينڊ ٿي ويندو. اهو طريقو غير حاضر رهندڙ شاگردن کي واپس اسڪول ڏانهن آڻڻ لاء موثر ثابت ٿيندو. هي ايپ في الحال سنڌ جي 12 ضلعن جي 600 اسڪولن ۾ لاڳو ڪئي وئي آهي پر وزير تعليم سردار علي شاهه موجب نئين تعليمي سال ۾ پوري صوبي جي سڀني اسڪولن ۾ S A M R S app تي اٽينڊنس کي يقيني بڻايو ويندو.